آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پی ٹی وی پارلیمنٹ ارش کیس ءِ گوشدارگ، پرویز خٹک ءُ شفقت محمود ءَ ہوار 11 ملزمانی بری کنگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ، فیصلہ 9 مارچ ءَ دئیگ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن بگوشیت، اگاں میان استمانی منڈی ءِ تیل ءِ نیاد 60 ڈالر ءَ چہ 95 ڈالر ءَ سر بہ بیت، گڑا سرکار نیاد ءَ چو گیش مکن؟ اگاں جادو ءِ چراگے است، گڑا گوشگ بہ بیت۔ مائیکروسافٹ ءِ بانی بل گیٹس یک روچی تر ءُ تاب ءَ اسلام آباد ءَ سر۔ بل گیٹس صدر مملکت ءُ مزن وزیر عمران خان ءَ گوں گند ءُ نند کا ءُ گند ءُ نند ءَ I T sector ءِ بابت ءَ منصوبہانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیت۔ احوالکار محسن بیگ ءِ ہلاف ءَ ناشرکاری مقدمہ، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ محسن بیگ ءِ لوگ بانک ءِ نیمگ ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چہ ناشرکاری مقدمہ ہلاس کنگ ءِ دزبندی۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پولیس ءَ تھانہ مرگلہ ءَ دروگ ءُ بے بنیں مقدمہ درج کتگ۔